ਜਿਹੜੇ ਮਦੀਨੇ ਵੰਡਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਜਿਨ੍ਹਾਂ ਹੱਥ ਨਹੀਂ ਚਾਹਿਆ ਉਹਨਾਂ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕੋਈ ਨਹੀਂ ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਨਾ ਮਦੀਨੇ ਵੰਡਣ ਦਾ ਮਾਲਕ ਕਿਸੇ ਸਾਲ ਮਦੀਨੇ ਗਿਣ ਵੰਡੇ ਮੈਂ ਤਾਂ ਪਹਿਲੇ ਦੁਆ ਮੰਗੀ ਜੋ ਮਾਲਕ ਕਿਸੇ ਸਾਲ 14 ਦਾ ਜ਼ਵਾਰ ਬਣਾਵੇ مالك تھوك سلامت رکھے صدا جیو صدا سلامت رو ذرا ہاتھ بلند کرو تو میں نات سنا ہوں تھوڑے جہاں ہاتھ بلند کرو یار او اللہ سونا مدین جاوا نبی دے صدقے مراد پارا اللہ سونا مدین جاوا نبی دے صدقے مراد پارا کیا بات ہے تھوڑے سنا دی بھائی اللہ سونا مدین جاوا نبی دے صدقے مراد پارا اللہ سونا مدینے جاوا راضی بیٹھے ہو جھولی چاہ کے تو حق کی دعا کرے نا این ذکر دا صدقہ مالک تو کو کسے دا محتاج نہیں کریم اللہ اور رزق دے وے جڑا محمد والے محمد دے نام تے لگے اور زیادہ تو زیادہ دعا بانیان دے حق وچ کیتی کرو کیونکہ تھاری ساری بخش دا ذریعہ بنائیں نے مالک انہاں دے مال رزق وچ برکت عطا فرمائے واللہ میں کوئی نیت کے نہ آیا جو میں کیا پڑھنا ہے زوار صاحب دل بن گئے تھوڑی دیر واسطے اس امام دی غربت جملہ سناواں جڑا ایک دو سال نہیں 14 سال لوہے دے پنجرے چ بسم اللہ اللہ بچڑے کو رسان دے رنگ لاوی دعائی کر سکدا نہ بسم اللہ صاحب بسم اللہ کرا آزادار ہے بڑی دکھی گل کیتی سی چلو اگلے لفظاں تے میں تھوڑی گل دی تشریح کرے سن زندگی دا پتہ کوئی نہیں سیدہ ایک مشورہ پیا دینا پڑھ سکے تا عمل ضرور کریں جڑا گھروں ٹورا کرنا نیت کیا یا کر بھائی میں جنہ کو مکان ڈیون پیا وینا انہاں دا 72 جنازہ ہے تے جنہ بیبیاں رومنا ہا او شام والے پاسے ٹر گئے پتھر دل بندہ جے ہے نہیں کیتی چوکھا ٹائم لگتا جو بندہ ہے چیک کرے نوکر جب بسم اللہ صحیح ویسے تو سارے مدینے والے سید مظلومین سارے سید مظلومین وطن ہے میرا گھر ہے تواری دعاواں نال اس منبر دے آون دے لائق بنے ہیں مولا دی قسم ہے سارے سید مظلومین ویرن پر وکھرا مظلومی رضا دا بابا جے امام دیاں سیدہ دا وطن تے 77 اولاداں ہیں ایڈی غربت وسی نہ کہیں پوتر دی قبر مدینے نہ کہیں دھی دی قبر مدینے ایڈا اجڑی رضا دا بابا جو قبر نال قبر نہیں رہی بسم اللہ سے بسم اللہ کرا ہر بندہ تو رو ہی نہیں سکدا روندا وہ ہے جن دے دل دے وچ قبر حسین ہوے روندا وہ ہے جن دی اکھیں دے سامنے میری مخدوم حسین دا رومال آندا کل کہہ دے تھوڑے تے میرے ستویں ماں پورا مضمون نہیں نہ وقت ہے میرے بعد میرے بھائی بیٹھے ہیں دو گلاں سنن دے بعد اک جڑے وین دا حکم ہے وین سنا بنا ہے کل کہہ دے تھوڑے تے میرے ستویں امام دی 77 سال کتنی کہہ 77 سال تو ستا سن دے ہو نا 14 سال صحیح آخری کہہ دے جڑی مسلسل کھڑ کے گزاری سی اس تو پہلے میرا مولا بسرج قید رہی ہے جڑے پہلے زوار گئے نو دیکھن قید خانہ ہن تے نہیں منجن دین دے او دیکھن قید خانہ زوار صاحب قید خانہ ہا خود ایمانت پتھراں دی دیوار ہے پتھراں دی دیوار دے وچ لوہے دا پنجرا ہا
لوہے دے پنجرے دے چارے پاسو لوہے دیاں سیخاں لگی ہوئی ہیں جن دے وچ 14 سال نہ کھڑ سکدا ہا نہ بیٹھ سکدا ہا بلکہ ان کیوں نہ کھاں جو ان کھڑو تر ان بسم اللہ کرنا چٹڑی والے آزادار اے تساں گل نہیں سن نال والے کو جگہ میں مسائل پی پڑھدا آزادار اے اشارہ کر کے پیا دے صحیح آزاد جے 14 سال رکوع وچ گزارے بسم اللہ میرا ویرو انشاءاللہ اپنے غم وچ کنا نہ رویں او میں صدقے تھیواں ایڈی سنگین سزا دے بعد لعنت کرو سارے بغدادیاں تے بھائی جان میں اپ جملے نہ پیا دا سلطان الزاکرین دادا سید امیر حسین شاہ بھی حلال دے جملے او فرمانے ہوندے نے ایڈی سنگین سزا دے بعد بغدادیاں ایک عورت کو لالچ دتا ہے جو ون کے سید تے الزام لا وقت وی ایک دفعہ لانا چکرو اور تئیے زندان دا چکر مارس ایک نظر کچھ نہیں آیا پچھا تے ول گئی تے دروغے کو دیا سارے بغدادی بے غیرت ہو عورتاں نال مذاق کریں دیو یا دے مائی کی ہے مذاق یا دی تسا تے میں کو اکھا جو من کے قیدی الزام لا ظالموں میں زندان گئی ہیں میں کو قید خانے کوئی قیدی نظر نہیں آیا قید خانے چی ایک چادر نظر آئی ہے پتھر دل بندہ جہاں ہے نے کی تھی تسا مننا لے ہو رو پی دشمنی رو پی ہے آدھے مائی یو چادر نہیں وہ کہہ دیئے جدا گوش زندان تھا اللہ مان اللہ مان میرا اللہ ان آوازہ تے رحم نازل فرما جی بابا جدا گوش زندان کھا گئے ہڈیاں بچ گئی ہیں بسم اللہ کرام اسے تے الزام لاؤنا ہے دوبارہ وال وائن دوبارہ وال گئی وطن ہے میرا گھر ہے کوئی ایسا لفظ نہیں جڑا تسا نہ سنیا ہوے تھوڑا سارا عقیدہ ہی کہ بھائی جان اسا نبی امام او کو منیندے ہیں جڑا ہر آون والے وقت کو جان دو ایویں نہ بابا صحیح ہر دل تو واقف ہوے جڑا دوجی دفعہ عورت آئی ہے نا میرا امام عبادت ختم کر چکا ہا عورت نگاہ پئی بے وس اکھی وس پئیں فرمیندن سنیاں کے الزام لاویں میں پردیسی ہاں سیدہ دا میرا وطن نہیں میں بے وطن آ میں دیاں دھیاں جنگلا چ رل گئی ہیں میرے بچڑے مارے گئے اللہ ماں لکھ واری صدقے دی مس میں مکئی کھڑا دو گلاں بعد ایک وین دا حکم میں سناون لگا حیران ہو گئی ادی قیدی تو میرے راز تو کیویں واقع اپنا تعارف کرا سیدہ دا میں کو سنیاں میں تیرا زندگی دا قیدی امام ہاں میں بندہ دیکھنا چاہنا جڑا آئے مکان دے وڑے تہائے نہیں کریں دا جڑا پتہ لگے نا سپائی جان جو میرا ستوہ امام میں کھڑو تھی نہیں میں جنگلے تے ٹکر ماری تے قدمہ تے ہاتھ لا کیا دی مولا میں کو میرا مالک پچھلی زندگی دے گناہ معاف نہ کرے میں کو میرا مالک سدہ جہنم چا بھیجے مولا میں کو اوت منظور ہے پر مولا منت لا جڑے چند قدم میں ٹور کے تے امام تے الزام لا منائیاں مولا میں کو معافی گھنا دے سیدہ دے لجپال منے نہیں ہے تو میں زندگی دے گناہ آپ معاف کر سکتا اللہ ماں اللہ ماں اللہ ماں جی بابا لجپال منے نہیں ہے تو میں لکھ واری صدقے تھی ہوں میں زندگی دے سارے گناہ آپ معاف کر سکتا پر میری موجودگی آج تو بعد قسم چا جو کوئی گناہ نہ کرے سے کوئی جرم نہ کرے سے کیونکہ ایسا کائنات واسطے رابر بن کے آئے ہیں آج مولا جڑے کر چکی ہے معافی وعدہ پہ کرے دیا آج تو بعد کوئی جرم نہ کرے سے سیدہ دے گھبرا نہیں وان میں تیری جنت ضامن ای ہو جائے لجپال امام بنا جڑے مجرم نالی ہو جائے سلوک کرے اور میں صدقے تھی وہاں امام دے قدمت ہاتھ لا کے ٹوری ایویں چند قدمت گئی ہے دل ہی سوچے سے ایڈی گناہ گار تے جنت کی میں ویسا رومنا بھی ہے کر چھوڑے دنیا دے راز بجھنا لا امام جدہ دلی سوچنا ایڈی گناہ گار تے جنت کی میں ویسا میرے امام سر مارا ہے مائی پچھان تے والا سوچ نہیں اے جنت ٹکٹ گی دیوانی نالے میرا ہی پیغام گی دیوانی دی مولا کیڑا پیغام سیدہ دے میرا دشمن تے کوئی جرم وچ قتل کرے سی جڑا تے میں امام تے الزام نہیں لایا تیرا روح ملک الموت جنت دے دروازے تے گھن ویسی سیدہ دے اندر نسی وجنا جو میری ڈو ڈاڑیاں کھڑو تھیاں حسین جدا میری ڈاڑیاں کو دیکھے انہاں کو میری
ਕੋਈ ਡਿੱਠੀਆਂ ਹੋਈਏ ਸੈਯਦਾ ਦਾ ਘਬਰਾ ਨਹੀਂ ਨਿਸ਼ਾਨੀ ਮੈਂ ਦੇਣਾ ਵੱਡੀ ਈਦ ਖੜੋਤੀ ਹੋ ਸੀ ਛੋਟੀ ਦੀਆਂ ਕਿਸਨੀਆਂ ਲਾਲ ਹੋ ਸੈ ਜਦਾਂ ਉਹਨਾਂ ਕੋ ਦੇਖੇ ਉਹਨਾਂ ਕੋ ਅੱਖੇ ਕਹਿਦੀ ਬਚੜਾ ਸਲਾਮ ਦੇਂਦਾ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਜੀ ਬਾਬਾ ਜੀ ਨੌਕਰ ਸੀ ਨੌਕਰ ਨੌਕਰ ਜਵਾਨੀ ਮਾਣੇ ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਮੇਰੀ ਹਰ ਚਿਹਰੇ ਤੇ ਨਿਗਾਹ ਹੈ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਜਵਾਨਾਂ ਮਾਤਮੀਓ ਬੜੇ ਮੌਜੇ ਨੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਮੇਰੇ ਸੱਤਵੇਂ ਮਾਂ ਦੇ ਵਕਤ ਹੋਇਆ ਮੈਂ ਇੱਕ ਮੌਜਾ ਹੋਰ ਸੁਣਾ ਮਹਾ ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਇਹਦੀ ਸੰਗੀਨ ਸਦਾ ਦੇ ਬਾਅਦ ਮੁਸਲਮਾਨਾਂ ਜ਼ਹਿਰ ਪੀ ਲਈ ਮੈਂ ਪੜ ਛੋੜਾ ਤੁਸੀਂ ਸੁਣ ਛੋੜਾ ਮੈਂ ਕੋਈ ਇਨਸਾਫ਼ ਨਾਲ ਦੱਸੋ ਜੇ 14 ਸਾਲ ਖੜ ਕੇ ਨਿਭਾਏ ਉਹਦਾ ਜਿਗਰ ਚੋਖਾ ਬਚ ਗਿਆ ਉਸ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾ ਭੈਣੀ ਦੇ ਪਰਦੇ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਜਿਹੜਾ ਜ਼ਾਰ ਮਿਲਿਸ ਨਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਹਾਲਤ ਕਿਹੜੀ ਤੜਫਦੇ ਪੈਣ ਤੇ ਦਰੋਗੇ ਦੇ ਨਾਲ ਸੜ ਮਾਰਨ ਨੇ ਦਰੋਗਾ ਮੇਰੇ ਕਰੀਬ ਆ ਦਰੋਗਾ ਕਰੀਬ ਹੈ ਜਿਹੜਾ ਡੇਧਾ ਮੈਨੂੰ ਬੈਠਾ ਹੈ ਉਹ ਕਰੇ ਸੀ ਦਰੋਗਾ ਕਰੀਬ ਹੈ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਹੱਥ ਕੜੀਆਂ ਵਾਲੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕੀਤੇ ਸੈਯਦਾ ਦੇ ਅੱਜ ਤਲਹਾ ਦੁਸ਼ਮਣ ਨਹੀਂ ਤਾਨਾ ਮਾਰ ਕੇ ਅਦੇ ਕਿਨ ਵੈਨੇ ਸੈਯਦਾ ਦੇ ਜ਼ਾਲਿਮ ਘਰ ਵੈਨਾ ਇੱਕ ਮਹੀਨਾ ਦਾ ਹੈ ਕਹਿੰਦੀ ਤੇਰੀ ਕੋਈ ਘਰ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਹਯਾ ਕਰ ਮੈਂ ਉਹ ਘਰ ਹੈ ਜਿੱਥੇ ਨਬੂਅਤ ਰੁਕ ਵੈਂਦੀ ਜਿੱਥੇ ਮਲੈਕ ਪਹਾੜਾ ਦੇਂਦੇ ਨੇ ਅਦ ਹੈ ਕਹਿੰਦੀ ਤੇਰਾ ਘਰ ਹੈ ਤੇਰੀ ਔਲਾਦ ਹੀ ਹੋਸੀ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਹੀ ਹੋਸੇ ਤੇਰੀਆਂ ਧੀਆਂ ਹੀ ਹੋਸੇ ਸੈਯਦਾ ਦੇ ਜ਼ਾਲਿਮ ਹਯਾ ਕਰ ਮੇਰੀਆਂ 18 ਧੀਆਂ ਤੇ ਉਹਨੂੰ ਵੀ ਮੇਰੇ ਬੱਚੜੇ ਦੀਵਾਰਾਂ ਚ ਰਖਾਏ ਗਏ ਨੇ ਮੇਰੇ ਬੱਚੜੇ ਪਹਾੜਾਂ ਦੀਆਂ ਗੇੜਾਂ ਨਾਲ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦੇ ਮੈਂ ਕੋ ਅਖਤਿਆਰ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਮੈਂ ਤੇਰੇ ਜ਼ੇਵਰ ਲਹਾਵਾਂ ਸੈਯਦਾ ਦੇ ਜ਼ਾਲਿਮ ਮੈਂ ਕੋਈ ਤੁਹਾਡਾ ਪਹਿਬਾਨਾ ਮੈਂ ਤਾਂ ਉਹਦੀ ਰਜ਼ਾ ਦਾ ਪਹਿਬਾਨ ਇਵੇਂ ਕੜੀਆਂ ਵਾਲੇ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਦੀ ਆਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਕੀਤੀ ਜ਼ੇਵਰ ਤਰੁੱਟ ਕੇ ਪਰੇ ਵੰਜ ਪੈਣ ਦਰੋਗਾ ਰਿਵਾਇਤ ਕਰਦੇ ਕੋਈ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਡਿੱਠਾ ਮੈਂ ਕੋਈ ਕੈਦੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਤੇ ਮੇਰੇ ਕੰਨਾਂ ਤੇ ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਡਰ ਨਹੀਂ ਮੈਂ ਧੀਆਂ ਕੋ ਮਿਲਣਾ ਪਈ 14 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨਾ ਲੱਜਣੇ ਉਹਨਾਂ ਦੀ ਕਿਵੇਂ ਪਈ ਨਿਭਦੀ ਹੋ ਸੀ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾਂ ਬਸ ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਮੌਜਾ ਇਮਾਮਤ ਨਾਲ ਤੁਹਾਡਾ ਤੇ ਮੇਰਾ ਸੱਤਵਾਂ ਇਮਾਮ ਇਨ ਕਿਉਂ ਨਾ ਆਖਾਂ ਤੁਹਾਡਾ ਤੇ ਮੇਰਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੈਦੀ ਇਮਾਮ ਮਦੀਨੇ ਆਪਣੀ ਹਵੇਲੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲੇ ਆ ਕੇ ਡਿੱਠੇ ਧੀਆਂ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਤੇ ਮਿੱਟੀ ਤੇ ਸੁੱਤੀਆਂ ਪਈਆਂ ਦੱਸੀ ਵੰਜਾਂ ਜਦਾਂ ਦਾ ਬਾਬਾ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚ ਕੈਦ ਹੋ ਕੇ ਗਿਆ ਕੋਈ ਕਲੀਨਾ ਬਿਸਤਰਾਂ ਤੇ ਨਹਿਣ ਬਾਂਧੀਆਂ ਸਮਦੀਆਂ ਗੋਲਦਾਰੇ ਨਾਲ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਵਜਣਾ ਉਹ ਭੇਣ ਦਰਮਿਆਨ ਵਿੱਚ ਬਾਵੇ ਆ ਜਿਹੜੀ ਕੁੰਮ ਦੇ ਪਹਾੜਾਂ 'ਚ ਰੁੜ ਕੇ ਮਰ ਗਈ ਉਹ ਬੀਬੀ ਪਿਓ ਦੇ ਦੁੱਖਾਂ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਕਰਿਆ ਬਈਆਂ ਭੇਣੀ ਰੋਂਦੇ ਰੋਂਦੇ ਮਿੱਟੀ ਤੇ ਸਮ ਵਜਣਾ ਅੱਜ ਮੇਰਾ ਇਮਾਮ ਹੈ ਧੀਆਂ ਮਿੱਟੀ ਤੇ ਸੁੱਤੀਆਂ ਪਈਆਂ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਵੱਡੀ ਧੀ ਦੇ ਸਰ ਤੇ ਬਹੁਤ ਸਾਰੇ ਆਉਣ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਅਚਾਨਕ ਰਾਤੀਆਂ ਖੁੱਲੀਏ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਸਰਦਾਰ ਆਜ ਗਾਇਆ ਸੁੱਤੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਸਦ ਕਿਉਂ ਚੁੰਦੇ ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਛੱਡੇ ਦੀਆਂ ਸੈਯਦਾ ਦੇ ਲਗਨ ਜਗਾ ਇਹ ਜਾਗ ਪਈਆਂ ਇਹਨਾਂ ਮੈਂ ਕੋਝਣ ਨਹੀਂ ਆਉਣਾ ਮਾਇਆ ਨਹੀਂ ਮੈਂ ਫਲ ਬਣਣਾ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਸਰਦਾਰ ਕਿਆ ਕੈਦ ਨਹੀਂ ਛੁੱਟੀ ਨਹੀਂ ਰਜ਼ਾ ਦਿਮਾ ਅੱਜ ਰਾਤ ਕਹਿੰਦੇ ਮੇਰੀ ਕੈਦ ਛੁੱਟ ਵਗਣੀ ਬੀਬੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਸਰਦਾਰ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਛੁੱਟ ਸੀ ਕੈਦ ਸਿਆ ਦਾ ਦਰਲਾ ਦਿਮਾ ਮੈਂ ਕੋਈ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਇਹ ਦੱਸਾਂ ਜਦੋਂ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚ ਕੈਦਾਂ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਵੇਲੇ ਬਾਬਾ
چاہے انہاں دی خاطر کوشش کرے نا بھائی جانا دھویں ہور پڑدا اللہ نہ کرے کہندی دپیو مر اون دے کول ہکو جڑیاں سنگیاں آبادیاں سوال کرے نیں تھوڑے دی ہڑ تھے تے بابا دنیا تو ٹرے اے دسا تے کو خواب وچ ملایا کوئی نا